دربار بابا پنج پیر جی اونے دربار تے اوتے حاضری لگواندا ہے ویسے تو پہلی باری کہہ سکدا پر ایتھے بہت چار سال پہلا سی رات نوں ڈراما کردے ہوندے سی کئی سال بہت سال پرانی گل ہے تے اج میں اپنے اپ نوں بہت خوش قسمت سمجھدا ہوں کہ 10-15 سال بعد مینوں بی بی تارو جی صاحب ਇਹਨਾਂ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਉੱਤੇ ਗਾਉਣ ਦਾ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਸੀ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਜ ਮੈਨੂੰ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਸੁਣੋ ਸਾਡੇ ਕਮਲਵੀਰ ਜੀ ਮੇਰੀ ਕੈਸਰ ਸੀ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਮੈਨੂੰ ਹਰ ਵਾਰੀ ਸੁਣਦੇ ਹੁੰਦੇ ਸੀ ਗੋਦੜੀ ਫਕੀਰਾਂ ਦੀ ਨਾ ਦੇਖ ਤਮਾਸ਼ਾ ਫਕੀਰਾਂ ਦਾ ਪਰ ਇਹ ਵੀ ਤਾਰੇ ਦਾ ਲਿਖਿਆ ਆ ਉਹੀ ਗਾਉਣਾ ਬਿਲਕੁਲ ਨਵਾਂ ਗੀਤ ਹੈ بابا جی جے تن میرا کنگی ہی ہووے تے میں زلف پیر دے بابا چم میرے دی بن جائے جتی سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے داواں او پر جے داتا میری منگ لبے جندڑی تے میں لکھ لکھ شکر اداواں فقراں دے بھیت تاں کچھ نے کوا جی اے وی ساڈے دارا جی تے لکھیا ہویا فقراں دے بھیت تاں کچھ نے نہ جان کسے توں پچھے پھر اے ستا مستی اندر رہندے نے مستی اندر رہندے نے تو کی سمجھے ان جان أنا جانا جانا مر کے بھی پاؤنا اوکھا جد میری اڑتی بگ جاتی کئی مر کے ات نوں پا لیندے
ਦਿਲਾਵਰ ਰਾਣਾ ਜੀ ਕਲਾਕਾਰਾਂ ਨੂੰ ਬੇਨਤੀ ਹੈ ਕਿ ਸਮੇਂ ਦੀ ਮਜਾਕਤ ਨੂੰ ਦੇਖਦੇ ਹੋਇਆ ਜਿੰਨਾ ਕੁ ਟਾਈਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਆਪਣਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹੀ ਸਮਾਪਤ ਕਰਨ ਦੀ ਕਿਰਪਾਲਤਾ ਕਰਨ ਹੁਣ ਮੈਂ ਅਗਲੀ ਹਾਜ਼ਰੀ ਵਾਸਤੇ ਸੱਦਾ ਦੇ ਰਿਹਾ ਸਾਡੇ ਆਪਣੇ ਪਿੰਡ ਦਾ ਨੌਜਵਾਨ
بہت ہی بلند آواز دا مالک جس دے کئی گیت ودیشاں وچ وی ریلیز ہوئے نے میری مراد ہے دویندر سنی ایوں دویندر سنی ایوں دویندر سنی ایوں